آمین یا رب العالمین. نعم پارق آغاز امی مضمون سے گسر ام پچھو اللہ تعالی درمیان اسمز تذکر کرن حضرت موسیٰ اور فرعون علیہ السلام. موسیٰ علیہ السلام فرعون سن واقع شام پت اللہ تعالی درمیان اسمز بیان کرن تون قص بیان کرن رب فرماون شعیب علیہ السلام سن تذکر پت دبن ام پت سوز بے بیاؤت پنن جلیل و قدر پاغمبر علیہ السلام یعنی سیدنا موسیٰ علیہ السلام. موسى عليه السلام سوز میں فرعونس نش مدب میں سی موسى عليه السلام دس فرعونس بروکن کر صداوت پیش تنس بروکن کر رب سن توحید پیش. موسى عليه السلام آئی فرعونس بروکن ام پت کرو کی من بروکن اللہ تعالی سن توحید پیش یمن بروکن کر توحید اش دعوت پیش فرعونن جھٹلو ایش ایسار نہیں پتا ام جھٹلو ای دعوت بلکہ جو تن موسیٰ علیہ السلام اس پر الٹا الزام ام دیت موسیٰ علیہ السلام اس پر الزام تکیزی اد دور اسمز اس جادو گری ہوند رواج اوج اس پر ام دیت موسیٰ علیہ السلام اس پر الزام دبن موسیٰ علیہ السلام چنہ ادھو باللہ جادو گر ام دب رب سن پاغمبر شو جادو گر نہ ادھو باللہ لکھ کرن جمع دکنک بحاسا دیم ہوتای حق تو بیتل دیم ہوتای بو واضح کرت دوت تا آب دیم ہوتای بو واضح کرت این ان شہرک بڑی بڑی جادوگر پن نسبہ الاسمس دبنک بدیم ثابت کرت موسیٰ علیہ السلام چو جادوگر یہ ناسا شن پیغمبر اسی دعوت چو دیون اسی پن نیزی ہمیں یہ دعوت پیش کر یہ شن کان پیغمبر کے قرآن مجید اسم جو رب فرماو دبن پھراؤن انکر شارک سری بڑی جادوگر جمع ام پتیل جادوگر دربار سمر آئے موسیٰ علیہ السلام تے آؤ رب سن جلیل و قدر پیغمبر یہ تے آؤ یل موسیٰ علیہ السلام بے جادوگر مال سمر آئے جادوگر لگ موسیٰ علیہ السلام اسمن ای موسیٰ علیہ السلام سترائے کھا گرپن ان جادو کن استراؤ سہائی کھا گرپن ان کرتاو کن استراؤ موسیٰ علیہ السلام ان منہ قال القم تو اترائیو گرپن کیا شتاہی نش قرآن مجید اسمن چھو رب کرن بیان دپن ایمو جادو گرو ترائی رز موسیٰ علیہ السلام الباسے ایم پکوین صرف جادو گرو ترائی رز پتر موسیٰ علیہ السلام الباسے ایم چھو پکوین صرف یل موسیٰ علیہ السلام اسم پکوین سرب باسی قرآن مجید اسم رب کرن بیان دپن میں اس پیغمبر از گابیو دل چونکہ خوف اسم اقسام چھنا خوف کے اقسام مل چھو یہ قسم جائز خوف تبعی تبعی خوف چھو جائز انسان وچ اچانک سن وچ بروکن ہاپو توچ بروکن امیز گز دل اسم خوف یہ خوف چھو جائز خوف العبادہ یعنی اللہ تعالیٰ حس علائے بدر خوشن خوف تبن سو خوف چھو حرا پت سو کنس بزرگ سند ایستن کنس قبری ویل سند ایستن کنس مرد سند ایستن بونی ہون برینو کنس ایستن سو خوب چو حرام خوب بطور عبادت اختیار کرن یہ کس کنس آسن ذات ذل جلال حضرت اللہ جل شان رب سلام کنس خوب کنس ہون آسن رود سوال طبعی خوب چو جائز موسیٰ علیہ السلام از گابری الدین ام اس باسے رز پکوین صرف ام تل چو فکر تارن جادو چو اثر کرن تیلی باسے وقت کس پاغمبر اس رز پکوین صرف جادو شا اثر کر علماء شو فرمان جادو شو سورن چیزن پیدا اثر کر نمبر اخ جادو شو انسان سنجز دماغ اس پیدا اثر کر نمبر ز جادو شو انسان سنجز جسم اس پیدا اثر کر نمبر تری جادو شو انسان سنجز دل اس پیدا اثر کر نمبر سور جادو شو انسان سنجز چشمن پیدا اثر کر دلیل شو سور بینی ہز موجود گوڑنیش دلیل جادو شو دماغ اس پیٹا سر کرن اچھ دلیل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس یل سہر کرنا یل تمن جادو کرنا تم چھپانے کرن بیان دپنے سے اس کنا چیز کرن تنول پتوستو روزن یاد اس کو را تنول کی تنول چھو کرنے اس اس کیوں اسی گرواز نہیں نشگا سن ان پتوس مشرف سبدن اس گیائم اس گرواز نشکن اس چھوئیں گا سنے ام تل طور فکری جادو شو دماغ اس پر اثر کرن شو دماغ اس متاثر کرن کشیر منچوہ جی جادو اک سلسل زیادے ہمسائن بنو مکان بیس ہمسائن چن خوشی ون دفن کر ہو جادو ہمسائن ان گوئی بیس ان خوشی ون ایک اوسس سہر
همساين كرتاركي أمس دت الله تعالى هن باغاتن هن تاركي أمس دت الله تعالى هن تجارة تجاركي ديشون خشية ون هلا كي مسلمان سون شيء وشو أگر أمس مسلمان بويس نش تاركي وش يقصي الله تعالى أمس إن خطر بركة توك دعاء مانغو يل أمس إن خطر بركة توك دعاء مانغي يمستكري بركة ذات ذل جلال حضرت الله تعالى شيخ خزان ويسي مگر سنس دلس من جو حسدك نار كينك نار بغزك نار عداوتك نار اشعني نار مكلي سن دل شو فتنس قبل والله سنس دلس من جو صرف عداوت بغز حسد نفرت كينك كساس اشن خوشي ايوان سون مسلمان بوئي كيا كرتا راكي اس گسو خوشي گاسي يلي سپنون بوئي وچو تراكي مس اس گسو خوشي گاسي دماغ شو جادو ست متاثر گسن دلیل چی ہے جادو ست چو جسم تی متاثر گسن جسم چو بیمار گسن علماء شی فرماون انسان ہے کی مرد تیم سہر ست یہ سہر واتنا ہے امی سید سود کامرے مس نمبر تری جادو ست چو دل تی متاثر گسن یو فرقون بین المرء و زوجه حاروت ماروت تمہیں دن بوسن درمیان جدائی تمہیں دن بوسن درمیان جدائی اقراو تمہیں تین دل متاثر کرن تمہیں خاندارس خاندار نش متاثر کرن خاندار نے خاندارس نش متاثر کرن امی جادو سے یہ دن بوسن دی جدائی تراون امی جادو کے ذریعے گو یہ دل تے متاثر کرن نمبر 4 جادو چ چشم تے متاثر کرن موسی علیہ السلام اس بروک کنترا جادوگر اور از موسی علیہ الصلوۃ والسلام اس باسی یم پکوی یہ چشم تے متاثر کرن علماء ش فرماو دپن دنیا اس من شوارا ضرر رسا چیز ایمن اس تھوڑا بہت نفع چ یت پڑ اللہ تعالی ش شراب است زار اس متعلق ون دپن اکمن شو تھوڑا بہت نفع تے مگر زاد شو ات مز نقصان گو یلی کونی چیز اس مز نقصان گولے باس اگر تک مز تھوڑا بہت نفع تے اس شریعت چھ دپن یہ چیز چھ جائز پہ دے خاطر کہ زات من چھ نقصان گولے مگر دنیا اس من شوارا ضرر رسا چیز من مز تھوڑا بہت نفع چھ علماء ش فرماو جادو گری چھ واحد سو چیز یت مز نہ کہیں نفع چھ السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم
بدع وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم لنخرجنك يا شعيب والذين آمنوا معك من قريتنا أو لتعودن في ملتنا قال أولو كنا كارهين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا. اللهم اشفنا واشف أمراض الهازرين. اللهم اشفنا واشف أمراض الغائبين. اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا. رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. اگرچہ بت ہے جماعت کے آستینوں میں اگرچہ بت ہے جماعت کے آستینوں میں مجھے ہے حکم عزاں لا الہ الا اللہ کیا ہے تو نے متاع غرور کا سودا کیا ہے تو نے متاع غرور کا سودا فریب سود و زیاں لا الہ اللہ. یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے سلم قدا ہے جہاں لا الہ الا اللہ. حمد و ثنا بزرگی و برتری اللہ تعالی سب کو سزاوار درود و سلام سن بر ذات اقدس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اللہ تعالی ہم اسکن مبعوث فرمے اللہ تعالی ہم کو تمن متعلق اعلان لقد كان لكم في رسول الله أسوة حسنة. نبي عليه الصلاة والسلام شطون دي خطر بحترين نمون طون دي خطر كامل أسوة كامل نمون
اللہ تعالیٰ واتنو ان بالخصوص ان مجلس ان طرف بالعموم تمام مسلمان ان طرف درود و سلام برزات اقدس خیر الانام حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم صلی وسلم على نبینا و حبیبنا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا حمد و صلاة و درود و سلام بعد قرآن مقدس کے نئی میں پارو خلاص کر بیان اس میں آیت تلاوت کر خطبہ مسنون اس اندر نئی میں پارو آغاز شو امی آئے مبارک سید سبت اللہ تعالیٰ شو فرماؤن قال الملأ الذين استكبروا من قومه لنخرجنك يا شعيب والذين آمنوا معك من قريتنا أو لتعودن في ملتنا قال أولو كنا كارهين أهم نقطة شكرا لمجيد كرم بيان تشيش إنسان سمر تكبر غرور غمن قد كارم برای کرم تزلتا ورچہ ترچیز شئے کس انسان سندر تکبر گروت گمن کرن پہتا نمبر آن مال داری نمبر ز خاندانی جاہ قوت نمبر تر اقتدار یم ترچیز شئے کس انسان سندر تکبر گمن گروت پہتا کرن مالدوری خاندانی جاہ و قوت اقتدار قرآن مقدس چی آیت اس میں خطبہ مسنون اس میں تلاوت کر نئی میں پاروک آغاز ان آئے مبارک اسم چو سبت اللہ تعالیٰ فرماون دفن یوی لوگو یعنی مالدارو خاندانی جاہ و قوت تھون والا تو یمن نش اقتدار اس یوی لوگو مین اس پاغمبر حضرت شعیب علیہ السلام و سلام کیا ونس ای شعیب علیہ السلام حرگت سے یہ دعوت دی بند کر رکھن شعیب علیہ السلام اس رب سے توحید اس دعوت دیو تمہ اس رب سے قول اس دعوت دیو یہ میں روکو ان شعیب علیہ السلام اس ای شعیب علیہ السلام اگر ایسی یہ دعوت دی بند کر رکھن تیل تھا وہ یاد اس کا رب سے پن بستی مزنے بر چلی وہ انہیں بستی مد روزنے کی تو تام دیوہی میں بستی مد روزنے کی اگر تام نے آخی دعوت دعوت بے یہ تام نے پندن آباؤ و اجداد انہیں اس طریق اس پر واپس رو دیکھ شعیب علیہ السلام یہ بستی والن ہوں سے خاف بوز تیوہن واپس بستی والن بستی اندر روزن والے و انک مطلب گوت تو انشو میں مذہبی جبر کارا تلوین کو میں اللہ تعالیٰ سنگے پاس نفسش سا آزادی خود گئے حرگر تو انہیں ورن چھو دعوت دین کاؤ آباؤ اجداد انہوں جس دین اس پر لوٹ واپس میں انہوں تل خود گئے نفسش سا آزادی ان پتھون شعیب علیہ السلام انتی من برمالا یہ چھے کس موحد مسلمان سے نشانی آسے یسول انکے کی چوٹ پہ برمالا شریعت صداقت کا اعلان کر شعیب علیہ السلام اور بسنی والد بسنی اندر روزن والے ہو تو اسو میں دمکی دون بسنی منز کرو یاد تھزو اللہ تعالیٰ سنی فضل سنی ایشا اللہ ربنا رب سنگی پھزر سنگ نکاو اسی دعوت نلوٹو اس آباؤ اجداد انہیز دین اس اندر وافس نلوٹو اس تطریق اس کن وافس رب سنگی پھزر سنگی تسنی یسن سنگی یہ بسنی والن باشو شعیب علیہ السلام اس پر دونہ ان دمکی ہن کبھن تی آسن یہ مکر مشور پال ہوئے یہ مکر مشور پال ہوئے کیا ونخ ایمان قوم سوری بلائید بستی ایلک سوری بلائید ان پتونو بستی والد وقال الملغ الذین کفروا من قومه لین اتبعتم شعیبا انکم ازل خاسرون شو دوخت اتبار شو دینے یمن ایمان بستی والد بھر بستی اندر روزن والد اگر تو اتباع کرو شعیب علیہ السلام
اگر توی پر پت پک و حضرت شعیب علیہ السلام تو سلامس اگر تسن دعوت کرو قبول اگر تسن دعوت کرو قبول اگر عقیدہ توحید کرو قبول تل تھزو یاد انکم اذا لخاسرون تل تھزو یاد ان قریب اشو توی ساری خسار تولن والد مس تو حسن تلو خسار تکیہ جی شعیب علیہ السلام و سلام سن اس قومس متعلق شئیس پتا تم اس ناف دول اس مسکنی کارن تم اس مین وست دول اس مسکنی کارن اوے ون بسنی والن تمام اگر شعیب علیہ السلام و سلام سن دعوت کی یکون انکم ازل لخاسرون تو اس کو نقصان خسار اس مسکنیو کیا اس پہ یوں خسار اس مس امسل دعوت قبول کرنا پت ہے کیوں نا آپ تو نے صدر کی نہیں کر ام پت ہے کیوں نا بددیانت ہی کر ام پت ہے کیوں نا دیمان ہی کر یہ تو امسل دعوت قبول کریو بددیانت ہی کی مکلے دیمان ہی کی مکلے نا آپ تو نے سمس کری کی مکلے قرآن چو اہم نقطہ بیان کرنے سا قرآن چھو اصل بیان کرن دپن پرت زمان اس مرز چھو مقاد پرست دنیا پرست لوخ حق اس خلاف رو دیتی پرت زمان اس مرز چھو مقاد پرست اور دنیا پرست لوخ یہ ہمیش حق اس خلاف رو دیتی یہ حق زہن قبول یہ زہن حق قبول کرن بیشی مو حق اس اپوزیشن دو ہے کرمز یہ قرآن کرن بیان یہ مقاد پرست آسن یہ ہمیش حق اس اپوزیشن کرن یم چھ ہمیش حق کس مقابل اس مز کھڑا گا چھا تکیاز تم چھ زان اپ زور چلن سوہن کار کھا بدیانی تی ورائے ہے کن سوہن کار کھان چلت کی بے ایمان اللہ ہے کن سوہن کار کھان چلت کی یہ قرآن کرن بیان مگر یہ غلط فہمی ہے اس اور شعیب علیہ السلام تو سلام سن اس کو امس تیو سے یہ غلط فہمی تیوائی زبان یہ تام میں اس پنس کاروبار اس میں اپوزوانو بے ایمانی کرو بددیانتی کرو سون داو پی چلی سون داو پی چلی نے یہ موخ اس اخلاق و دیانت کے قصور انخلاق پر انگار بار کرا مگر اس شوچن یہ مو اخلاق و دیانت کے قصور پر کاروبار کر تمندس اللہ تعالیٰ ورہ زیادہ ترکی تم تیجر پھلوے تو پھولا ہے اللہ تعالیٰ تاریخ اس مجھے مثال امت چموج حضرت خدیجہ قبرہ دے تم اکر امانت دری تو دیانت دری ہی در اصولا پر کاربار تم اس بیڑ تیجر سین موجس بلی اخوانی ساتھ اس پر تجارت کار خلیفہ اول حضرت ابو بکر صدیق رضی اللہ عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ عثمان غنی رضی اللہ عنہ یہ میں اس امانت دری تو دیانت دری ہندن اصولن پر کاربار چلا ہوا بے ایمانی اس نہیں ہندن اس کاربار اس میں بد دیانتی اس نہیں ہندن اس کاربار اس میں ان باوجود دود اللہ تعالی حریم کسیر فہیدن رب دی انسان ان تجار ان تفہیدن بسوس عرض کرن یہ مون بستی والن اگر شعیب علیہ السلام و سلام سنس دعوت کرو قبول تیل تھزو یاد تو دنیو خسار پتہ کہ انہوں بد دیانتی کرت کیا بے ایمانی کرت کیا ایم پت برکر یہ وہ لوگ حضرت شعیب علیہ السلام اس کرا ساری بستی گئے شعیب علیہ السلام اس مخالف یہ شو از دیگا سن یہ لکھا حق پرستو چو کھڑا گا سن ایمی شو سوی لوگ اپنی شر اس مخالف گا سن یہ لکھا حق بیان کرن وہ چو کھڑا گا سن یہ لکھا رب سن توحید بیان کرن وہ خطر چو کھڑا گا سن یہ لکھا رسول کریم علیہ السلام سن فرمان بیان کرن وہ خطر چو کھڑا گا سن ایم سن اس اپنی شر اس مخالف حتم ادنا پر کھڑا گا سن مگر ایم اس پیز میں ذہن گا برون ایم اس پیز میں ذہن کو اپکن کیا زی قل جا الحق و زہب الباطل ان الباطل کالا زہب حق شو ظاہر لحسن حق شو بنسل آفتا اور بے ایمانی بد دیانتی چھو اپ تا اپس چھو بنسل تلکا دور آفتاب یہ روشن چھو غسن یہ تلکا دور چھو پانے لگلت چھو پانے لگلت غسن یہ مبارکہ ساری بستی شعیب علیہ السلام اس خلاف یہ بستی ساری شعیب علیہ السلام اس خلاف بڑھکے ہم پر چھو اللہ تعالی سند قانون چھوئی یعنی مجتمع طور اجتماعی طور کہاں بستی شیع اللہ تعالی سند اس پیغمبر جھٹل آور رب شپک تک رومس پہ پن عذاب میزر
يوتا ترقی یافت قوم آسن باوجود يوتا متمدن قوم آسن باوجود يوتا مالدار قوم آسن باوجود مٹائیم اللہ تعالیٰن تتبات زن تی اوستو روئے زمین اس پر یہود نام و نشانی یہ ساری قومی مٹائیو ذات ذل جلال حضرت اللہ جل شانہ ام پت کو اللہ تعالیٰن کائنات اسمز انہ سنت جاری يلي قوم مٹو اللہ تعالیٰ ربن کو کائنات اسمز پرنک سنت جاری برابر روز قیامت کی سمستانی سنت کو انتدائیم یہ سنت کیا اس ربن جاری کو اللہ تعالیٰ فرماو وَمَا رَسَلْنَا فِي قَرْيَةٍ مِّن نَبِيٍّ إِلَّا أَخَذُنَا أَحْلَهَا بِالْبَأْسَاءِ وَالدَّرَّاءِ لَعَلَّهُمْ يَدَّرَّعُونَ يلي كان بستي يا كوني شهرك لوك اجتماعي طور مجموعي طور يلي كوني بستي هندوك يا كوني شهرك لوك كوسي باغم برسز دعوت چه جتلا ون يلي مجموعي طور بستي وال يا شهر وال باغم برسز دعوت جتلا ون رب العالمين چه لقك لقك حلق حلق عذاب سوزنت كومس ات شهرس ات بستي يم لقيت لقيت يم حلق حلق عذابات شو الله تعالى ان موجود سوزن تاكي يه بستي اي باز يه قوم اي باز يه شهر اي باز ان فت يلي شهر يه قوم يه بستي باز چمي و ان فت چو رب ات بستي خوشحالي عطا کر سنت بوزو کیا شو يلي مجموعي طور كه قوم پیغمبر سز دعوت چو جتلاو رب چو لقت لقت عذابات سوزن تاكي قوم اي باز يلي باز اي رب شي من خوشولي دي ور باغات انهز خوشولي عيالش خوشولي اولاد انهز خوشولي تجارتش خوشولي اور یہ خوشولی چھ یہ مکتینز علامت آسن کی بے خوتی اندس حالت اس مزرک ولی من ذات ذل جلال حضرت اللہ جل شان یہ مش بد بے خوف گسن وأبيخوت في نس حالة اسم الشيء فاتي من الله تعالى راكن بنس عذاب اسم رب جوين بن عذاب نش آمين يا رب العالمين نئي مبارك آغاز شو امي مضمون سن گسر ام پد شو الله تعالى درمیان اسم تذکر کرن حضرت موسى اور فرعون سن علیہ السلام موسى علیہ السلام فرعون سن واقع شو ام پد الله تعالى درمیان اسم بیان کرن تون قص بیان کرن رب فرماون شعيب عليه الصلاة والسلام سند تذكر پت دبن ام پت سوز بے بیاوت پنن جلیل و قدر پاغمبر علیہ السلام یعنی سیدنا موسیٰ علیہ السلام موسیٰ علیہ السلام سوز میں پیراؤنس نش ندب میں سی موسیٰ علیہ السلام گس پیراؤنس بروکن کر صداوت پیش تنز بروکن کر رب سن توحید پیش موسى عليه الصلاة والسلام آئي فرعون از بروكن ام پت کرو کی من بروكن اللہ تعالی سن توحید بیش یہ من بروكن کرو توحید اش دعوت بیش فرعون جتلو اش ایسائر نہیں پتا ام جتلو اش دعوت بلکی جتن موسى عليه الصلاة والسلام اس پر غلط الزام ام دت موسى عليه الصلاة والسلام اس پر الزام تکیز اد دور اس مزوز جادو گری ہون رواج اوج اس پر ام دت موسى عليه السلام اس پر الزام دبن موسى عليه السلام چنا اوذ باللہ جادوگر ام دب رب سن پیغمبر شو جادوگر نہ اوذ باللہ لوک کرن جمع دپنک بھاسا دمو تئی حق تو باطل دمو تئی بو واضح کرت بوت تا آب دمو تئی بو واضح کرت انن شہرک بڑی بڑی جادوگر پن نسبہ الاسمس دبنك بدم ثابت کرت موسى عليه السلام چو جادوگر یہ ناسا شن پیغمبر اسی دعوت چو دیون اسی پن نیزے ہمیں یہ دعوت پیش کر یہ شن کان پیغمبر کے قرآن مجید اس منچ رب فرماو دبن فرعون انکر شارک سری بڑی جادوگر جمع ان پتیل جادوگر دربار سندر آئے موسى عليه السلام تے آو رب سن جلیل و قدر پیغمبر یہ تے آو یلی موسى علیہ السلام بے جادوگر مال سندر آئے جادوگر لگ موسى علیہ السلام اسمن اے موسى علیہ السلام سترائے کھا گر پنن جادو کن اس تراؤ سہائے کھا گر پنن کرتا ہو کن اس ہاؤ موسى علیہ السلام انمون قال القم تو اترائیو گر پنن کیا شتا ہی نش
قرآن مجید اس من رب کرن بیان دپن یمو جادوگر و ترائی رز موسیٰ علیہ السلام تو سلام الباسے یم پکوین صرف جادوگر و ترائی رز پتھر موسیٰ علیہ السلام الباسے یم چھ پکوین صرف موسى عليه الصلاة والسلام سم پکوین سارا باسي قرآن مجید اسم رب کرن بیان دپن میں اس پیغمبر اس گابریو دل چونکہ خوف اسم اقسام چھنا خوف کے اقسام مل چھو یہ قسم جائز خوف تبعی تبعی خوف چھو جائز انسان وچھ اچانک سر وچھ بروکن حابت وچھ بروکن امیز گز دل اسم خوف یہ خوف چھو جائز خوف العبادہ یعنی اللہ تعالیٰ اس علائے بدر خوشن خوف تو اس خوف چھو حرام پت سو کنس بزرگ سند استن کنس قبری ویل سند استن کنس مرد سند استن بونی ہون برنو کنستن سو خوب چو حرام خوب بطور عبادت اختیار کرن یہ کس کل ساسن ذات ذل جلال حضرت اللہ جل شان رب سلاو گسن خوب کس ہون آسن رود سوال طبعی خوب چو جائز موسیٰ علیہ السلام از گابریو دل امیز باسے رز پکوین صرف ام تل چو فکر تارن جادو چو اثر کرن تیلی باسے وقت کس پاغمبر اس رز پکوین صرف جادو شا اثر کر علماء شا فرماون جادو شا سورن چیزن پر اثر کر نمبر اخ جادو شا انسان سنجز دماغ اس پر اثر کر نمبر ز جادو شا انسان سنجز جسم اس پر اثر کر نمبر تری جادو شا انسان سنجز دل اس پر اثر کر نمبر سور جادو شا انسان سنجز چشمن پر اثر کر دلیل شا سور بھی نہیں موجود گوڈنچ دلیل جادو دماغس پہ اثر کرن اچھ دلیل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل سحر کرنا یل تمن جادو کرنا تم چھ پانے کرن بیان دپن اس کنا چیز کرن تنول پتوس تو روزن یاد اس کو تنول کی تنول چھ کرنے اس کو اس گرواز نی نش گسن ان پتوس مشرف سبدن اس گیا امس گرواز نی نشکن اس چھ وین گسنے ام تل طور فکری جادو شو دماغس پر اثر کرن شو دماغس متاثر کرن کشیر منچوازی جادو سلسل زیادے ہمسائن بنو مکان بیس ہمسائن چون خوشی ایون دفن کر ہو جادو ہمسائن ان گوئی بیس ان خوشی ایون ہے کاؤس سہر ہمسائن کر ترقی امیز دیت اللہ تعالیٰ ہن باغاتن ہنس ترقی امیز دیت اللہ تعالیٰ ہن تجارتش ترقی دیش سن خوشی ایون حالانکہ مسلمان سن شے وچھو اگر امیز مسلمان بوئی اس نش ترقی وچھے یہ گیسے اللہ تعالیٰ ہس امسن خطر برکت دعا مانگو یل امسن خطر برکت دعا مانگی یہ مستی کری برکت ذات ذل جلال حضرت اللہ تعالیٰ شے خزان ویسی مگر سنیز دل اسمان جو حس دکنار کینکنار بغزکنار عداوتکنار اشعنی نارم کھیلی سوین دل چھ پھٹن اس کے بل واللہ سوین اس دل اس مجھے صرف عداوت بغض حسد نفرت کیمے کے ساس اشن خوشی ایون سوین مسلمان بوئی کیا کہتے ترقی اس گا سو خوشی گا سے یہ اس پانون بوئی وچھو ترقی مس اس گا سو خوشی گا سے دماغ چھو جادو سے متاثر گا سن دلیل چھی ہے جادو سے چھو جسم تی متاثر گا سن جسم چھو بیمار گسن علماء چھ فرماون انسان ہی کی مرت تیم سہر سیتھ یہ سہر واتنا ہے امیسے دی سود کامرے بس نمبر تری جادو سے چھو دل تی متاثر گسن یو پر رقون بین المرء و زوجہ ہاروت ماروت تیم ایس دن بوسن درمیان جدائی تیم ایس دن بوسن درمیان جدائی تراؤن تیم ایس تین دل متاثر کرن تیم ایس خاندار اس خاندار نیش متانف پھر کرن خاندار نی خاندار اس نیش متانف پھر کرن امی جادو سے یہ دن بوسن دی جدائی تراؤن امی جادو کے ذریعے گو یہ دل تی متاثر کرن نمبر فور جادو چی چشم تی متاثر کرن موسیٰ علیہ السلام اس بروکن ترائی جادو گر و رز موسیٰ علیہ السلام اس باسی یم پکوی سرم اسی چشمی تی متاثر کر علماء شو فرماؤن دپن دنیا سمن شوارا ضرر رسا چیز ایمن نز تھوڑا بہت نفع چی یہ تمہاری اللہ تعالیٰ شو شراب است زار اس متعلق ونن دپن اکمن شو تھوڑا بہت نفع تی مگر زیادہ شو اتمز نقصان وہ یلی کنی چیز اسمز نقصان گولی باس اگر تکمز تھوڑا بہت نفع تی آسی شریعت شو دپن یہ چیز ہم جیز مہنج خوتر کیا اتمن شو نقصان گولی باس مگر دنیا سمجھ چھ وارا ضرر رسا چیز من مز تھوڑا بہت نفع چھ علماء چھ فرماون جادو گری چھ واحد سو چیز یت مز نہ کہیں نفع چھ ات من چھ کوئی قسم کا نفع جادو گر چھ پنن زندگی چھن زائی کرت نفع چھ نت مز کہیں من چھ سوال جادو گر بنن کت پچ
اچھ طریق یہ زن علماء ہوش کتابن اندر لکھمت یہ جادوگر کت پہ چھ جادوگری ہیشن یہ کت پہ چھ جادوگر بن اچھ اخ طریق یہ چھ پن نفس شیطانس برکن گروی تھاون یہ چھ پن نفس کنن شیطانس یہ چھ ابلیس سز عبادت کر یہ چھ شیطان سز عبادت کر یہ چھ پن نفس امس کنن پن ایمان امس کنن نمبر اخ نمبر ز یہ اس پن مرد چھ قبرن مز دفن کرن بعض علماء چھ فرماون یم چھ روتلی گس تمن مردن ماز ساتن سوئی ماز کھاون ایم سی تیشیم جادوگری ہشن یم چھ مردن ہن ماز کھاون پتہ چھ شیطان یمن یہ عمل وچھت خوش گسن پتہ چھ سہ اکس لکٹس چیلس یمن حوال کرن گس ہت پکو ایم سی سی پتہ چھ اس امس صاحبس نش گسن پتہ چھ دپن ہے ژے کھوٹا پھلین دو یت پاٹ اس دپن ہے یجو شریعت زانن خبر پتہ شریعت زانن برو حالانکہ سچن معاملہ اس ایم سچ شیطان اخ لکٹ اخ چیل آسن شیطان انس ابلیس ان دتمت شیطان ان بڑی شیطان ان حوال کرم لکٹ اخ چیل یم لکچ لکچ خبر اس ان سوئی ونن اخ شب آسن یس کوتن تجن کہ یہ مردن ہند ماز کھاون نمبر ترے یم چھ پانے نجاست کرن پانے کھاون یم چھ نجاست تہ کھاون ایم زری شیم جادوگر بن یتھے پٹ یم چھ خون حیض سۭتۍ قرآن مجید لیکھن یم چھ گند خون سۭتۍ قرآن مجید لیکھن ایم پتہ چھ اکس بڑس اکس صفس پیٹھ لیکھن پتہ چھ ات لکٹ سہ فتنہ بناون ایم پتہ چھ یہ بوٹس تھون تل برنج سۭتۍ ٹھسِتھ اور پتہ چھ یہ بوٹ کھرن لاگن پتہ چھ شیطان گسن یمن یہ عمل وچھت خوش اور ام پتہ چھ اکس چیلس یمن حوالہ کرن یت پن چھ جادوگری ہچن ات چھ بیتی کیا طریق یم کت پن چھ جادوگری ہچن یم چھ گفن گارن مز بہن کرن اکثر پسند روتلی گسن گوبے ات چھ وارہ طریق گو یت پن چھ جادوگری ہچن علاج چھ جادوگری کا یم پیغمبرس چشم کر متاثر یم رسول کریم علیہ السلام جسم مبارک کر متاثر تہن دماغ کر متاثر علاج کیا شاہ علاج تو شاہ شریعتن دیتمت علاج شاہ امام ابن تیمیہ رحمہ اللہ فرماوت دپن علاج چھت قرآن مجید اس نے اس پڑھنی ہے زان سانی پرت اکس پرابلم چھ سلوشن قرآن مگر قرآن چھ نس پڑھ اخبار پڑھو اس فیس بک پڑھو اس واٹس ایپ وغیرہ اتھ پیٹھ چھ دوست رات آسنی قرآن پڑھو نا زہی قرآن چھ پڑھنی ضرورت قرآن چھ ات علاج قرآن مجید اس مز یم تہ آیت سحرس پیٹھ چھ اور یم آیت توحید اس پیٹھ چھ قرآن چھ گوڑ سوری توحید مگر یمن آیتن مز توحید واضح بیان کرن تم آیت پڑھو پنس گھرس مز جادو اس گسہ علاج ات سحرس گسہ علاج بیاکھ چھ مسلم اس اندر دعا اخ مذکور یت پڑھو انس پیٹھ یم سحر گومت آس دعا چھ اللہم اخرج عنہ الشیطان اللهم اخرج عنه الشيطان یہ دعا تہ پڑھوس ترم علاج شاہ ابن تیمیہ رحمہ اللہ فرماون دپن صرف ازو آیت الکرسی پڑھ اس فرض نماز پڑھن بالخصوص وہ زیادہ اہل الحدیث فرض نماز پڑھ ام پتہ چھ مسنون ازگار تہ پڑھن کیا تھود وتھن سنت پڑھن تہ نیرن ون چھ اکھ جماعت سنت تہ پڑھنی دپن سنت تہ چھن ضروری سنت تہ چھن ضروری کیا تمو کت کنٹیکسٹس من سنت سمجھمت اللہ تعالیٰ چھ بہتر زان شاید تم سمجھن سنت گو ہوئے ما یصاب علی فعل ولا یعاقب علی ترک سنت اگر کرو تو اتھ پیٹھ عمل کرو ثواب اگر تراو بنا تہ کھسن اس چھ وچھن کہ صحابو چھ ات تناظرس من سنت سمجھمت تمو چھ ات کنٹیکسٹس من سنت سمجھمت اگر تمو سمجھمت چھ ولن گڈ اگر نہ سمجھمت چھ تیل چھ ت کنٹیکسٹس من سنت سمجھن یتھ من ابو بکر صدیق سمجھ رضی اللہ تعالی آیت الکرسی پڑھو ابن تیمیہ رحمہ اللہ شفر من صرف پڑھو آیت الکرسی امس پیٹھ امس سحر گو متاثر اللہ تعالیٰ دی امس امنش نجات یتھے پیٹھ اگر کانس باسن آس گھرس من بے چینی بے سکونی اس سحر آمت کرنا امس علماء دون علاج ام خاطر دپن امس پزی میٹن کڑی نبر امس پہ سوری مکان چھلن کیازی بعض اوقاتن چھ یہ جن سحر انن یہ امس گھر کن جائے کونس وونس مز کھٹت تھون امس بہتر علاج ام خاطر یہ تل گھر سوری بستر کور ام پت چھل سرسی مکانس اگر کن جائے سحر تھون آس آمت امیک اثر گس زائل یتھے پٹ پنس گھرس من سورۃ البقرہ پڑھن اہتمام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یس صاحب پنس گھرس من سورۃ البقرہ پڑھن تم سنس گھرس من شیطان داخل گا تم سنس گھرس من شیطان داخل گا یلی مو جادو کرو راز تراوی موسی علیہ الصلوۃ والسلام اس باسی یم پکوین سرا موسی علیہ السلام اس گابرو دل
الله تعالى منس موسى تجد ميون پیغمبر سي كي آتس كي عرض كرو ربا مشو آس آتس كي ربن دبن استراوي پنن آس پتر الموسى علیہ السلام و سلام آس ترو پتر قرآن مجید چکرن بیان اد بنیو آز دها بڑ سارو بنیو وط يمي ملاقات سارا فوس يمي رزن بنيمت امي آزدهان ننگلائيم سري سارا يعني امي آزدهان يمي سري سارا ننگلائي قرآن مجيد اسمان چورب فرمان وَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ قَالُوا آمَنَّا بِرَبِّ الْعَالَمِينَ يمي سري جادوگر غي موسى عليه السلام از بروح کن ام پت کروح موسى عليه السلام سجده کہ زمن طور یمن جادوگرن فکری یہ اسے ہو تو وہ جادو یہ موسیٰ علیہ السلام ہو تو شن جادو تو شن جادو کیا یہ شی پھرک جادو اس تو معزز جادوگری شی بول ایسا مجھے ون مگر معزز شن فکر تارا یہ شی پھرک بعض علماء شی جادو اس تو معزز کیا پھرک مطلب کیا ڈیفرنسز بیان کارا جادو اس تو معزز شی لہوی پھرک نمبر اخ جادو چھ ہشن ایوان موجز چھن ہشن ایوان اشاہ سے من جانب اللہ جادو چھ ہشن ایوان موجز چھن ہشن ایوان نمبر آخ نمبر ز جادو کر یلی یت تیرے ہائی پن ان جادو گری تیرے ہائی پن ان جادو گری ہن کرتا ہوں یم ساتھی استتیم ساتھ پیغمبر یلی یت موجز ہاون ہایا نا پیغمبر اشن موجز ہاون پن اس اختیار اسمت وشو مثال کیا چھے موسیٰ علیہ حضرت یعقوب علیہ السلام یعقوب علیہ السلام اس نیون پن نیون نیچویو یوسف علیہ السلام مشورن دو پھر استمہونی کھیل کود کرن خوطر تم پتروک یوسف علیہ السلام چاہس نس کستا میل دور کنار اس منزی ایک شہر اس منزی آو یوسف علیہ السلام ایک اس کیر اس منزد راو رہے مگر یعقوب علیہ السلام اس لجن خبری نیون لگتی جگر یوسف علیہ السلام کہتی دوی ان مدت اس پہ یہ جدوئی برداشت پاتی یہ بھائی گئی مصر اناج ان خطر مہلی سوش چشمن بینائی کام گمس یوسف علیہ السلام ان کور پانن پان تیمن مروکن زہر دپنک بوشس یوسف علیہ السلام تیہنز گربت وشت تیہنز حالت وشت تیہنز بدہلی وشت تیمو دبوس باب صبح چشمن غاز گمت چانیز پھراکست جدائی منز کام ایمو تجھ پانن کنیزی مبارک تا دل ساک دو پیاز بسو یہ لگ دیلزو باب صبح یہ ترازو تمسلیس رویس پر اللہ تعالیٰ لوٹ آئی تمیس چشمن بینائی یہ درائی مصر کیا ساس بد کلومیٹر چھ گیا پتھ اندر ساس بد کلومیٹر چھ مسافت یعقوب علیہ السلام چھ کنعانس منز بیت پنن اند پت لوکن وانن میاسا چھ یوسف علیہ السلام سنی جسم خوشبو گسن محسوس امبروش پننسی شہر اس کس کی ہی رسم از خبر ہے اس میں آز ساس بد میل دور خوشبو گئی دی محسوس پیغمبر اس چھ موجز ہاون پانس تاما سن جادوگر یلی اس جادوگری ہاون سہائی پیغمبر یلی اس موجز ہاون ہایا نا پیغمبر ہائی تلی موجز یل تمس اللہ تعالی اختیار دی زہا موجز تو تام ہیکن اہیت تو تام ہیکن موجز ہیت کی تریم بڑ فرق جادو اس تم موجز اس میں جادو اس میں چھن حقیقت ٹرانسفارم گسن کے یہ اہم کات سمجھے موجز اس میں چھو حقیقت ہی ٹرانسفارم گسن یعنی حقیقت ہی ٹرانسفارمیشن چھو موجز اس میں گسن جادو اس میں چھن گسن امیش مثال جادو گر چھو ایک اس بچس انم یو شو امیس کل تلن تھوڑ تلوار سے کیا حقیقت اس میں چھو یہ بچس کل تھوڑ تلن یو شو سانن چشمن لگن دوکہ حقیقت اس میں چھو یہ کل تھوڑ تلن کیسے حقیقت گشتے جادو اس میں ٹرانسفارم کے یہ پٹ موسیٰ علیہ السلام اس بروکن جادو گرو رزت آئی تم بنے سرپ کیا تم بنے واقعی سرپ نا تم آس رزت موسیٰ علیہ السلام اس گو چشمن پر اثر جادو تم اس باعث ہے تم پکوئی بات گل موسیٰ علیہ السلام اس رو پتر تد بنیو آزدہ کیا تد بنیو حقیقت اس مز آزدہ تد بنیو بیشت حقیقت اس مز آزدہ تی تور جادو گرن فکر دوائی پر تمو سجد حضرت موسیٰ علیہ السلام بے انہیں قالو آمنا برب العالمین اے موسیٰ اش ایمان ان حضرت رب اش ایمان ان حضرت رب العالمین اس یل پھراؤنا نگوی جادو گر تو موسیٰ علیہ السلام سجد کارت پھراؤنا سوچ میں نے آف قوم بنایت میں دبیا قوم از بدمو تو اس ثابت کریت موسیٰ علیہ السلام چو جادو گر مگر یہ دگئی سری گیم الٹ یہ چی جادو گری سجد کارن حضرت موسیٰ علیہ السلام پھراؤناو تیشس لائن
قرآن مجید کس نئیس پارس من ربن امون من جادوگر دبنك وين آم يا سمجھ یہ کیا گیم چھ اصل یہ کیا کھیل چھ اصل یہ شو تو بڑ جادوگر تو شو اس لکڑی جادوگر تو شو رلت ملت ساری وے میں خلاف یہ سازش کر مگر تو تھیو بوزت لا اکت عن ایدیکم و ارجلکم من خلاف ثم لاسلبنکم اجمعین دبنك تو شو باسن پھراون ترا تو یتھے پیٹ یالا نڑی تے ساتھ ہو زنگ تے ساتھ ہو ایم پت لٹکا ہو کس گلس ایم پت دمو جسمس تو جس میکا پولیس علماء ش فرمان ایم کو سخت ازا ہکن دنیوی اعتبار اس ایم ونی من دشن دشن ساتھ ہو نڑ کھور ساتھ ہو زنگ یا ساتھ ہو دشن زنگ تو کھور ساتھ ہو نڑ بلٹکا ہو کلس میک دمو ات کلس تو جسمس یہ کوتا خطرناک عزا چھ ممکن چھ پھراون سندی سزا بوزت گئی جادوگر اتی ون ہت حظ اس گئی غلطی اس بے تو ایک پر تر قدیم اس پر یہ پر اس اس پر طریق اس پر اندرا یہ طریق اس پر اس مگر عقیدہ توحید دل عقلت ایک انسان چھ دل اس مس داخل گسن ان شان توحید سے قوت ایوان ان شان توحید سے عظمت ایوان زمینت یا دہ منٹ براس یم جادوگر موسیٰ علیہ السلام و سلامس کھلا مگر دہ منٹ پت یلیمو ربس پہ ایمان اون رب سن توحید کر دلس مز داخل ایمانی قوت گئی دلس مز داخل یہ سخت سزا بوزن پت شیم فرعون اس وانن اے فرعون تو چکوان ان بطاٹ ہو نالی تو زنگ بیلٹکا ہو یا کلی سن یاد دو اشی سوری سزا قبول اشی سزا قبول توحید سے چھو یہاں قوت دیوانے کس انسان اس توحید چھو یہاں قوت یہاں گارت بخشنے کس انسان اس یس قوت گارت اس موحدن اندر چھین یم نا دعوی دار موحد چھے اس موحد اصلوک دعویٰ کرن پت چھا اس توحید پرست سچی سچی الگ گات چونکہ اس دعویٰ بڑی کرن مگر یہ اس پنن حال چھنا وشن اس حمام میں ہم سب ننگے ہیں وی آل آر سیلنگ ان دا سیم بوٹ اشن باقیوں نسبت فرق اشن فرق کین صرف چھ داوج فرق باقی چھ استتی یہ تم چھ تم تی رسمن اندر رواجن اندر بدعتن اندر خرافاتن اندر تمن تی سی سی چلن تمن تی بیکس سے لین دین تم کاربار تو سوری سودس پہ سون تو سوری سودس پہ سون لین دین تی بیکس سٹی سون ڈیلنگ بھی سوری سودس پہ تمن تو اشن زیادہ فرق یہ ونے میں اتر بڑگومس مز تو تی ون ہو مے دپ نک اش فرق اش صرف کے لڑائی جگڑ اش صرف نمبر استا محدود سال تان پہ چھ یہ کولڈ سری نمبر نمبر ز یل ہنفی اش حسن سی سی لون کرن اش اہل دیس تھون گارنٹ یل اہل دیس اش حسن سی سی لون کرن اش تھون ہنفی اس گارنٹ یہ سسٹم چھ یتھے پے پکن مگر لڑائی اش صرف نمبر اس پر بس لڑائی اش صرف زبان سے یہ شو لفظی سو جنگ باقی شنی باقی شنی کہ توحید چھ قوت کس انسان اس دل جادوگر دپن سچا نڑی تے زنگ تے مگر ہن تراون اس رب سن توحید کی توحید دل اکلٹ چھ نہ دل اس مز داخل گسن یہ دل اس روشن کارن سانن دلن چھ انی گوٹ سانن دلن انر چھ تاریخی سانن دلن من چھ ظلمت اس کے چھ توحید راس گم دل اس مز یہ توحید دل اس مز راس گس یہ سنی دل اس مز یہ دل اس روشن کارن یہ توحید یہ نور یہ نور داخل گسن پت چھ ظلمت دور ظلم دور گس جادوگر ون ربنا افرغ علينا صبر وتوفنا مسلمين رب عز ذات ازيه تصبر ده صبر بيتوس مسلمان واند استو رب العالمين فرما بردار واند سبحان الله اور امبت ان ایمان موسى عليه الصلاه والسلام تبیم جادوگر سن یہ معاملہ وشن پت ون پھراون ات سر سی جمس دبن یاد تھجو تو ایشا باسن پھراون ترائی تو یہ تھے پٹ یالا تو تھجو یاد بشو زامن لیفسدو فی الارض ویزرك وعالهتك بشو سی زانن تو شو یت زمین اس پر فساد تلن شو موسی علیہ السلام اس ونن بشو زانن تو شو فساد تلن بیرلیم جادوگر سے اسی تو شو فساد تلن یت زمین اس پر ام تل تر فکری پر دورس من چھو توحید بیان کرن باسن لوکن یہ گو فساد بیان پر زمان اس من یہ نفر چھو توحید کرن بیان ام شو بیاخ ونن چھو کیا سو چھو فساد پھر عرض تولن کیا سو زمین اس پر فساد تولن پر زمان اس من چھو پوز بیان کرن باسن بیس یہ گو فساد تولن یہ شن فساد آسن یہ شن فساد آسن کیا پھر اونن دو پر بتراو ہونو تو یہ کی ہیں تا
تُہۍ کوروس بہٕ نظر انداز بیٚیہِ کٔرِو میٲنۍ محبوٗب نظر انداز اکھ کرکھ بہٕ تُہنٛد بچہِ قتل بیٚیہِ یِم تُہنٛزٕ خاتوٗن چھِ تِم کرکھ مۄنٛڈٕ اور تَمہِ پتہٕ بناوکھ تِم پنٕنہِ مٲلۍ تہٕ خادِمہ دَپان ییٚلہِ موسیٰ علیہ الصلوۃ والسلامو یہِ بوٗز بیٚیہِ یِہنٛدیو ساتھیو یِم گٔے پریشان یِم آیہِ موسیٰ علیہ الصلوۃ والسلامس نِش اے موسیٰ علیہ الصلوۃ والسلام فِرعون چھُ وَنان اکھ کرکھ تُہنٛدِ بچہِ قتل بیٚیہِ یِم تُہنٛزٕ زَنہِ چھِ تِم کرکھ مۄنٛڈٕ بیٚیہِ بناوکھ پنٕنہِ خادِمہ یہِ چھُ غٲرتس سٲنِس چلینج أسۍ کیاہ کرو موسیٰ علیہ الصلوۃ والسلامو ؤنِکھ زٕے چیٖز کٔرہکھ بیان یِہے نصیٖحت چھِ تُہنٛدِ تہٕ میانہِ خٲطرٕ کیاہ فرموہکھ آل موسیٰ لقومہ استعینوا باللہ واصبروا موسیٰ علیہ الصلوۃ والسلامو فرموکھ زٕے نصیٖحت کرہکھ پنُن جذباتن منٛز گژھنٕچ چھنہٕ ضروٗرت جذباتن لاینس چھنہٕ ضروٗرت کینٛہہ بہٕ وَنو تۄہہِ اکھ سہل علاج نمبر اکھ تُہۍ مٔنگِو مدد ذاتِ ذوالجلال حضرت اللہ جل جلالہ تُہۍ مٔنگِو اللہ تعالیٰ ہس مدد یہِ چھُو اکھ نصیٖحت میٲنۍ دوٚیِم واصبروا بیٚیہِ کٔرِو اتھ مُصیٖبتس پٮ۪ٹھ تُہۍ صبر اتھ پٮ۪ٹھ کٔرِو صبر بس یِمے زٕ نصیٖحت کرہو بہٕ اکھ ؤنِو رۄبس مدد بیٚیہِ کٔرِو مُصیٖبتس پٮ۪ٹھ صبر ان الارض للہ یورثها من یشاء من عباده یہِ زٔمیٖن چھنہٕ فِرعون سٕنٛز نہ چھِ یہِ کٲنٛسہِ ظٲلِم بادشاہ سٕنٛز ییٚمِس زٔمیٖنُک وٲرِث چھُ ذاتِ ذوالجلال حضرت یہِ زٔمیٖن چھُ رۄب سٕنٛز مِلکیت سُہ چھُ ییٚمہِ زٔمیٖنُک وٲرِث تٔمسٕے بناوُن یُس مُتقی تہٕ پرہیزگار آسہِ رۄب چھُ پرہیزگارس ییٚمہِ زٔمیٖنُک وٲرِث برابر رسول کریم علیہ الصلوۃ والسلام وٕچھو پتہ یہِ آیت کر پٔر ییٚلہِ مُسیلمہ قذابن نبی علیہ السلامس خط لیوٚکھ مُسیلمہ قذاب اوس اکھ ابزور اکھ ملعون اکھ شخص اکھ یُس نبوتُک دعوا اوس کران رسول کریم علیہ السلام سٕنٛدسٕے زمانس منٛز تٔمۍ لیوٚکھ نبی علیہ السلامس خط دوٚپنس ہے محمد صلی اللہ علیہ وسلم نبوتس منٛز چھُسے ژےٚ بہٕ شریٖک کرنہٕ آمُت یُس یہِ بارِ نبوت ژےٚ اللہ تعالیٰ ہن حوالہٕ کوٚرُے یہِ کارِ نبوت حوالہٕ کوٚرنے اتھ منٛز چھُسے ژےٚ بہٕ شریٖک کرنہٕ آمُت یعنی ژٕ چھُکھ نبی تہٕ بہٕ تہِ چھُس نعوذ باللہ نبی عربٕچ نٮ۪صف زٔمیٖن چھِ چٲنۍ تہٕ عربٕچ نٮ۪صف زٔمیٖن چھِ یہِ لیوٚکھ مُسلمہ قذابن خط وٕچھو پیغمبرن کیاہ لیوٚکھ واپس جواب الفاظو تلٕے چھُ فِکرِ تران پیغمبر کُس چھُ تہٕ افضل نبی کریم صلی اللہ علیہ وسلم لیوٚکھُس مُسلمہ نہ چھِ یہِ زٔمیٖن چٲنۍ تہٕ نہ چھِ یہِ زٔمیٖن أمِس زٔمیٖنُک وٲرِف چھُ ذاتِ ذوالجلال حضرت یہِ نہ چھِ چٲنۍ تہٕ نہ چھِ میٲنۍ موسیٰ علیہ الصلوۃ والسلامن ووٚن پنٕنٮ۪ن ساتھیَن مہ گٔژھِو پریشان مہ یِیِو جذباتن لاینہٕ مہ گٔژھِو غمگیٖن اکھ مٔنگِو رۄبس مدد بیٚیہِ کٔرِو صبر یہِ زٔمیٖن چھُ رۄبہٕ سُنٛد سُہ بنایہِ مُتقیٖن تہٕ پرہیزگارنٕے ییٚمہِ زٔمیٖنُک وٲرِث علما چھِ امہِ تل اکھ اہم نۄقطہٕ لیکھان مُفسر لیکھان دپان کُنہِ ساتہٕ ییٚلہِ کینٛہہ لوٗکھ چھِ غٲلِب یِوان اور تِہُنٛد ظُلم چھُ حدٕ کھۄتہٕ زیادٕ بڑان اللہ تعالیٰ چھُ یقیٖنن پتہٕ کٲنٛسہِ موسیٰ پٲدٕ یُس تتھ ظُلمس خِلاف چھُ کھڑا یُس تتھ ظُلمس خِلاف چھُ علم کھڑا لِہاظا کٔرِتھ پَزِ نہٕ پریشان گژھُن کینٛہہ اَسہِ پَزن اللہ تعالیٰ ہس دُعا کَرٕنۍ اَسہِ پَزِ اللہ تعالیٰ ہس نُصرت منٛگٕنۍ اَسہِ پَزِ صبر کرُن بہار ہایہِ پرہیزگار ذاتِ ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکر امہِ پتہٕ چھُ أتھۍ نٔیمِس پارس منٛز گۄڈٕ شعیب علیہ السلام سٕنٛدِ قومُک تذکر پتہٕ موسیٰ علیہ السلام سُنٛد تذکر امہِ پتہٕ چھُ اللہ تعالیٰ بیٚیہِ اکہِ بٔستی ہُنٛد تذکر کران یۄس بٔستی مدینس تہٕ تورس درمیان ٲس اتھ ٲسۍ ایلا ونان اتھ بٔستی رۄب چھُ امے ایلا بٔستی ہُنٛد تذکر کران رۄب دپان یۄس یہِ ایلا بٔستی ٲس یِم اتِکۍ روزن وٲلۍ ٲسۍ تِہنٛدِ معیشتُک دارو مدار اوس گاڈٕ رٹنس پٮ۪ٹھ یعنی یِم ٲسۍ سٲری گاڈن ہُنٛد کاربار گاڈن ہُنٛد کاربار کران یہِ چھُ کاربارن ہٕنٛدِ خٲطرٕ نصیٖحت یِم ایلٕکۍ روزن وٲلۍ ٲسۍ سٲری گاڈن ہُنٛد کاربار کران یِمن کُن سوٗز اللہ تعالیٰ ہن پیغمبر پیغمبرن ووٚن یِمن اللہ تعالیٰ چھُو تۄہہِ اِختیار دِوان ہفتہٕ کِس ہفتس رٔٹِو گاڈٕ پرٛٮ۪تھ دۄہ رٔٹِو گاڈٕ مگر بٹوارِ دۄہ چھُو نہٕ رۄب سُنٛد اِجازت گاڈٕ رٹنس بٹوارِ دۄہ چھُو اللہ تعالیٰ دپان گاڈٕ مہٕ رٔٹِو کینٛہہ باقٕے چھُو تۄہہِ سارنٕے دۄہن اِجازت تُہۍ ییٖژاہ گاڈٕ یژھِو رٹنہٕ تہِ تیٖژاہ گاڈٕ رٔٹِو پیغمبرن ووٚن یِمن یِمو دوٚپ پیغمبرس ٹھیٖک حظ چھُ اگر اللہ تعالیٰ یژھان چھُ أسۍ رَٹو نہٕ بٹوارِ دۄہ گاڈٕ کینٛہہ أسۍ نہ حظ رَٹو باقین دۄہن رَٹو اللہ تعالیٰ ہن کٔر یِمن آزمٲیِش کِتھ پٲٹھۍ چھُ رۄب آزماوان رۄبا پَنٕنیو آزمٲیشو نِش دِ نجات رۄب ییٚلہِ کٲنٛسہِ آزماونَس پٮ۪ٹھ چھُنہ یِوان
سو چھ تتھ پاٹ آزماون بندس چھ فکر تار اللہ تعالیٰ کریمن آزمائش چونکہ یہ ہفتہ کس ہفتس گاڑ رٹنس اجازت بٹوار دہ یل بٹوار دہ کل بٹھ بٹھ پکان دریاو بٹھ بٹھ پکان یہ بٹوار دہ ساری کھت زیادہ گاڑ لبن دریاو مس یہ آزمائش یل بٹوار دہ ساری کھت زیادہ گاڑ لبن بٹوار دہ گئی پریشان یمو دے عام دہن چھ گاڑ کھسان کی یہ گاڑ بٹوار دہ یت کل کھسان یہ دریاو کھسان یمو کیا کور یمو کر ڈائریکٹلی براہ راست کر یمو یہ حرام کام یمو کر براہ راست یہ حرام کام کی یمو گوڑ ام خاطر ہیل یمو گوڑ ہیل ام خاطر ہیل چھو پتہ کیا گوڑک یمو بنے کل نزدیک بنے یمو لکڑ لکڑ کھوڑ گڑ بنے یمو یل بٹوار دہ گاڑ آس کل کھسان یم ان گاڑن انان یمن کھوڑن مز بند پتہ اس بٹوار دہ رٹان کی پتہ آتوار دہ گھن تو امہ پتہ ان گاڑ مجھے مز تہن ایلا بستی ہوں تذکر پڑت میں فکر تران ان ہند مزاج اس یوت ہیل سزی ہشرس ویسو بنائی کھوڑ پن زمین نزدیک بٹوار دہ یل گاڑ دریاو کھسان آس ان کھوڑن اندر کران کر پتہ آتوار دہ گھن تو انان رٹت ہیل گوڑ قوم گو ترین طبقن مز تقسیم چھو نصیحت نوگام کیو تہند خاطر پتم ساروی علما تم سٹیج عظمت کرم بیان یہ سٹیج وارہ عظیم یت کرو قدر یت سٹیجس واللہ اگر نہ اللہ تعالیٰ سندس دربارس من پرزگر تھی سارے آسو کھوچو اللہ تعالیٰ اللہ تعالیٰ کھوچو یت سٹیجس کرو راچ یہ سہ سٹیج یت پہ توحید چونگ یت سرسے علاقس یت سرسے شہرس روشن تھی راج در امک محافظ امک یو آر دا پروٹیکٹر تھی پروٹیکٹر ام سٹیج محافظ ام سٹیج ان اللہ تعالیٰ کھڑا کرو اکس اکس پتہ پرسو یت ست کس وفا کور مانو عزیزو قوم گو ترین طبقن مز تقسیم گوڈنک طبقہ تم اس یہ ہیل ساز تمو دب یہ جائز ات پرواہ اس کت بٹوار دہ گاڑ رٹان اس بٹوار دہ کٹ تھوان کر کھوڑن مز پہ آتوار دہ رٹان یہ ہیل ساز اخ جماعت یہ اخ طبقہ بیاکھ طبقہ اس تمو دب ٹھپ کرن بہتر ٹھپے رقص یمو دب بہتر اس روزو خاموش نہ ونو ہمن کی نہ ونو یمس یہ خوش گھس تو سہ سہ یہ دم طبقہ ترم طبقہ اس امر بن معروف تو نہ ان منکر کرن وول یہس دلس من ایمانی غیرت اس یمو دب ان ہیل سازن سیدی سود یمو دبک اس گئی نا ٹھپ کرن وول اس ونو برہ کن یہ تھی کران یہ جائز یہ جائز کیمو جٹل دیکھے تھی یہ پانس باسو تو تھی کرو تی اس یہ پانس باس اس کرو تی اس تہد مان اس تہد مان کی دپان دہا بنو یل اکہ دہ صبح پتہ بیدار گھہ یل بیدار گھن اہلک اما یہند مکان من عجیب و غریب آواز عجیب و غریب آواز یہند مکان من لوگ گئی پریشان ہے یہ کیا یہندو گھروں من آواز عجیب و غریب یل یہند مکان آئی کھولن یل درواز دار آئی کھولن ات وشت اندر کن اک طرف پنز بہت بیک طرف ثور بہت قرآن مجید اس من رب فرماون وجعل منهم القردة والخنازير می اس تمو مز بعض بنمت بندر تو بعض اس بنمت سور ات ہیل سازی پہ تشا پتہ بندر تو سور کم اس امت بناون بندر اس بنمت اللہ تعالیٰ ہن تین سری نوجوان تم اس پز امت بناون یل اللہ تعالیٰ پنس قہرس پہ اللہ تعالیٰ دی نجات تم نش یم یہند جوان اس تم بنائے اللہ تعالیٰ ہن بندر تم بنائے پز اللہ تعالیٰ ہن یہ بزرگ اس تم بنائے اللہ تعالیٰ ہن سور مفسرین لکھن بزرگن کی سور بناو تم تہ بنائے اللہ تعالیٰ پنزی تم آئی سور ام موجود بناو تک تم وچن سن جوان غلط کران مگر تم اس نمن پرزگار کران تم اس پرسن یمن کی زیوٹ وچ غلط تہ گسن پت گز خاموش دپی یہ پرواہ چھ کی نب یہ جائز یہ جائز کی تم پن جوان وچن سرے عام غلطی کار تم ٹوکن تم ات غلطی پہ اللہ تعالیٰ ہن بنائے اوئے تم بزرگن سور بنائے اللہ تعالیٰ ہن تم
اللہ تعالیٰ ہن بنائے عبرتک نشان رب بچین یت جماعتس امہ نش رب بچین یت امتس امہ نش آمین یا رب العالمین یتھے پاٹھ امہ پتہ اخ بیاکھ قومہ ووتمت بیاکھ قوم ووتمت یم لوکن ہند مال اس حرام طریق سمیٹن یم لوکن ہندس مالس اس حرام طریق قبضہ کرن کیاز آز چھ اسمس بیجا لالچ آمز بڑا بیجا لالچ چھ اسمس آمز یت چھ نفر شونگن کال یہ صبح دپن بہ گوس کرور پتی آس یہ کوشش مز بہ کت من گمس برو یہ کوشش مز بت من گلین رشتہ دار برو زہن چھ کوشش مز پھلین عمل مز سان خود برو بہ کت من گمس بہ کت من گمس برو یت پہ صحابہ عمل ہندس معاملس مز تم کمپٹیشن لگان زہبہ اہل الدسور بالاجور غریب صحابی آئے اک دو در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کرک امیر صحابی حض گئی سی نیکی سمیٹن اس روز نیکی کہین نبی علیہ السلام فرمو کیا نماز پڑھن غریب صحابی امیر تھی نماز پڑھن روز تھوان امیر تھی روز تھوان جہاد فی سبیل اللہ کرن امیر صحابی تھی کرن مگر چھنا اللہ تعالیٰ مالس اندر سبقت دسمس مال خرچا رب سندین وقن من اس مال اس ترچاو نیکین من سان خود برو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی من صحابین ہن تڑپ وچ فرمایا تہ دمو اس تیوت نسخ تہ تی ویتو تہندین تہندس کمالس ویتو تہ تی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تہ ایزو پڑھن سبحان اللہ پڑھن چھ صدقہ تہ ایزو پڑھن الحمد للہ پڑھن چھ صدقہ تہ ایزو پڑھن اللہ اکبر پڑھن چھ صدقہ تہ ایزو پڑھن لا الہ الا اللہ پڑھن چھ صدقہ و امر بالمعروف صدقہ تہ ایزو نیکی ہن حکم دیون یت چھ صدقہ و نہی عن منکر صدقہ تہ ایزو لوک برائی نش رکاو یہ صدقہ وفی بز احدکم صدقہ تو ایزو پنہ گھر واجن ضرورت پور کرن یہ صدقہ یہ من دیتو کیا نسخہ پتہ یہ صحابہ ہمو غریب وقت پر عمل کر ہمو امیرو تلوج عمل کر یہ آئی یا رسول اللہ صلی اللہ تو حض دچاو اس نسخہ اس وات ہاو دینس کمالس مگر تمو تلوج عمل کر رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمک ذالک فضل اللہ یوتی یہ شو من تم سن فضل یہ مس پر سوشل ملے حال تھائت اس مزای بیجا لالچ تمو یسن آخرت کس معاملس مز پان ون اکس اکس کمپٹیشن کرن عمل ہندس معاملس مز تقوی کس معاملس مز ایمان کس معاملس مز اکس اکس کمپٹیشن کرن اش دنیاوی لحاظ کمپٹیشن ام بنو اخ دکان بہ بناو ز نز امین یہ گڑ مے شان ام کھو زبردست گڑ ام بنو اخ منزل مے شان ز منزل بناو اش دنیا ہس پتہ لگ بیت اور اس پھاٹنا یہ دنیا اس کری تک پوائنٹ گرک اس کرن فکر کہیں نہیں سمجھ اس کت پوائنٹ گسو گرک کی دنیا اس مز اس مز آئی بیجا لالچ یہ چھو اخ نفر آسن پانا امس آسن ربن وارا سوزمت تم باوجود چھ پنس غریب بھائیس ظلم کرن کھیس زمین مز کرس قبضہ کن رسول کریم علیہ السلام فرمو یم شخصن پنس مسلمان بھائیس مز باشتس برابر مز اتھس برابر زمین کھی ظلم مز باشتس برابر مز اتھس برابر پن مز اتھ ویزو یور گھ یم یہ زمین کنس کھی قیامت کے دہ ترا ستن زمین ہند توق نل اللہ تعالیٰ یمے انجو سدی چھنا پیرن خانن آسن ملوینن خانن آسن تہ تم اگر یہ حدیث وچھن تہ تمن کھت بچن تہ تمن کیا بنتے یہ اس بستی اخ یم اس لوکن ہند مال ناجائز طریقس مس سبیٹا اک دو یلم صبح پہ بے دہر گئی اللہ تعالیٰ کور توری یمن پہ کھڑا سبحان اللہ ربس کیا قدرت ربن کور توری یمن پہ سورے کھڑا یمن باسو یہ پہاڑی اس پہ میں لائن تہ اس گسو گسو حالات یمو ون اللہ تعالیٰ اس احسان رب اس توبہ امید یمی دم چھ اس توبہ امید دم چھ توبہ کر اللہ تعالیٰ دین اس توبہ توفیق اللہ تعالیٰ تین جماعت سلامت رب دین بوجت عمل کر توفیق واخر دعوانا ان الحمد للہ رب العالمین Thank you.